Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbawi Atmal Oustad Mohamed Boukhari. مرحبا بكم اعزائي الكرام اعزائي الكريمات فيديو جديد على قناتكم تربوية مع الاستاذ محمد البخاري. في هذا الفيديو ان شاء الله غادي ندير معكم فرض من فروض المراقبه المستمره المستوى الخامس ابتدائي المرحله الثانيه من الدوره الاولى اللغه الفرنسيه، واليوم وصلت معكم لورتوغرافي ديكتي بالنسبه للتلاميذ والتلميذات اللي باقي ما شافوش الفروض اللي عندي في القناه. يدخلوا لا ديسكريبسيون غادي يلقاو بزاف ديال الروابط، بزاف ديال لي ليان ديال الفروض اللي ديجا درناهم في القناه، دخلوا ليهم وتفرجوا بتمعن. واللي بغى البي دي اف ديال الفرض غادي نخلي لكم النيميرو ديال الواتساب ديالي في اول كومونتير، غادي نخليها ايبانغلي. اللي بغى يتواصل معايا في الواتساب واللي بغى بي دي اف يتواصل معايا، غادي ندوز له بي دي اف وكذلك غادي ندوز له تصحيح ديال الفرض. مرحبا بكم. اذا على بركه الله اجوردي اون فا فيغ لاكتيفيتي دو لورتوغرافي ديكتي. صافي، عندي هنايا 3 كيستيون اي ديكتي. دونك لي كيستيون سون تري سامبل، سويف افيك موا. دونك لا بروميير كيستيون، ريلي شاك سوجي او جروب فيربال كي لوي كوريسبون. دونك هنا عندي لو جروب نومينال سوجي، ستادير لو سوجي، ايل، نو، لي زونفون، فو. Et ici, il y en a le groupe verbal. Jouons ensemble, arrivez toujours à l'heure à l'école, fait ses devoirs, aime jouer au ballon. Donc, on a les pronoms. Il et nous et vous, ce sont des pronoms personnels. Les enfants, c'est il du pluriel. D'accord? Les enfants, c'est il du pluriel. D'abord, on va faire un Donc, il, on a un accord entre le groupe nominal sujet et le groupe verbal. Donc, il, est-ce que c'est jouant? Non. Parce qu'il se termine par ONS. Arriver, non, parce qu'il se termine par EZ. M, non, parce qu'il se termine par ENT. Donc, il fait ses devoirs. D'accord? Donc, il fait ses devoirs comme ça. Donc, comme ça. Donc, il fait ses devoirs. Nous, est-ce que nous jouons ensemble? Ou bien, nous arrivons toujours à l'heure à l'école? Ou bien, M, jouer au ballon? Donc, nous jouons ensemble. D'accord? Nous jouons ensemble. C'est très bien. Donc, ça. Les enfants, est-ce que arriver, Z, c'est terminé de la deuxième personne du pluriel. Donc, Adim, elle veut. Ou les enfants aiment jouer au ballon. Ils jouent le rôle d'Yel. Pardon? Comme ça. Comme ça. Donc, les enfants qui jouent le rôle d'il du pluriel. D'accord? C'est très bien. Donc, il fait ses devoirs. Nous jouons ensemble. Les enfants aiment jouer au ballon. Vous arrivez toujours à l'heure à l'école. On passe à la deuxième question. Suivez avec moi. Barre la forme verbale incorrecte. Donc, radin haounch tab laïch. Elle a la forme verbale. يعني لو فيرب لي خطا ماشي لو فيرب لي صحيح، يعني لو فيرب لي صحيح غادي يبقى ما نشطبش عليه. دونك بليزيور في واش بريبار افيك او ان تي او بيان بريبار افيك او ان اكسبوزي سور لا سي دي او سي لا كونفونسيون انترناسيونال دي دروا دو لونف. دونك بليزيور في جو لو رول دو ال دو بلوريال، ال دو بلوريال في بريزون دو لانديكاتيف لو فيرب بريبار اش كنزيدو معاه؟ كنزيدو معاه ان تي. دونك لي صحيح هو هذا واللي خطا هو وهذا غنشطبو عليه. D'accord? Donc, plusieurs filles préparent un exposé sur la Convention internationale des droits de l'enfant. C'est-à-dire l'abréviation de la Convention internationale des droits de l'enfant. La deuxième phrase, les jeunes de ce quartier ont créé ou bien a créé une association de solidarité. Les jeunes de ce quartier, donc le sujet qui est d'ordre il du pluriel, ils ont crié ou bien elle a crié. Donc, ils ont crié, les jeunes de ce quartier ont crié, job sahih wada ont crié, ou job khata wada a crié, d'accord? Le verbe crier, c'est le passé composé. Donc, les jeunes de ce quartier ont créé une association de solidarité, d'accord? Une association de solidarité. Très bien. Passons à la troisième question maintenant. Suivez avec moi toujours. Entoure le participe passé qui convient dans chaque phrase. Donc, je vais dire, radi, ndouara, elle est le participe passé, l'esheh, f'koul les joumles. Participe passé, nandi, écrit, écrite, écrite, écrit. Resté, resté. Revenu, revenu. Donc, regardez, خصنا نتابعهم مع الاوكسيليير. علاش؟ لان هاد لي فيرب هادو مصرفين في الباسي كومبوزي. صافي، دونك لا ميتريس ا لو فيرب اكريير، هذا لو فيرب اكريير، الاصل ديالو سي لو فيرب اكريير.
هنايا قالوا لنا بانه كيتصرف مع لوكسيليير افوار دونك لا ميتريس ا سي لا لا هنايا حنا كنعرفوا بانه لو فيرب اللي كيتكونجوغي مع لوكسيليير افوار لو بارتيسيپ باسي نو ساكورد با وبالتالي لو بارتيسيپ باسي ديال اكريغ هو اكري صافي اكري هكا دونك هكا كيبقى دونك الجواب الصحيح هو هذا صافي Donc, la maîtresse a écrit le directeur, a écrit au directeur, d'accord? B, les filles sont, le verbe rester, ou bien rester à l'école toute la journée. Donc, les filles, c'est pluriel féminin, comme ça. Le verbe rester, c'est rester, c'est un verbe du premier groupe conjugué avec l'auxiliaire être. Le participe passé dialogue, rester, avec l'accent. ولكن هنايا لي فيرب كي سو كونجيغ افيك لوكسيلير اتر اي ساكورد اون جونغ اي اون نومبر افيك لو سوجي سيتادير لو بارتيسيپ باسي الا كان كيتصرف مع لوكسيلير اتر هنايا فيمينا سو جي دو او الا كان بلوريال سي دو اس دونك الجواب الصحيح هو ادريستي ان اوكي ها او دو فيمينا اس دو بلوريال سي مامون اي ريفوني او بيان ريفوني دو مارشي هنا مامون جو دو رول دو ال كوم سا لا تروزيام بيرسون دو سينغولير وهنا البارتيسيپ باسي هنا الاصل ديال لو فيرب سي ريفونير والبارتيسيپ باسي ديالو هو ريفوني هكا ياك ولكن هنايا هاد ريفونير كيتصرف مع لوكسيلير اتر الي صافي لوكسيلير اتر من طبيعه الحال غنزيدو شي حاجه في بارتيسيپ باسي دونك غنزيدو شنو غنزيدو غنزيدو او ها هي او دو فيمينا حيت مامون فيمينا دونك هكا صافي دونك لا ميتريس اكري دونك لا ميتريس ا اكري لي في سان ريستي مامون اي ريفوني دو مارشي داكوغ غادي ندوزو دابا للديكتي ديكتي دونك الاستاذ غادي يفتح عليكم شي جمل غادي تكتبوهم انا غادي نقترح عليكم شي جمل مثلا لا كور دو ليكول لا كور دو ليكول دو اتر بروبر الساحة ديال المدرسة خاص تكون نظيفة شوفوا جملة واحدة أخرى دريس إي مهدي دريس ومهدي مالهم غاماس كيجمعوا غاماس كوا غاماس لي زوردور يعني كيجمعوا الأزبال إي لي ميت وكيديروهم هاد الأزبال فين كيديروهم دون زان ساك en plastique يعني كيديروهم في الميكا بلاستيك دونك هادو هما لي دو فراز فيهم علاش درنا بالضبط هاد الجمل لان فيهم الدروس اللي قريناهم في لورتوغرافي ديكتي حيت هنايا لا كور دو ليكول دو هنايا سي لو سوجي هذا سي سوجي ياك وهنا لو فيرب راه اكوردي افيك لو سوجي صافي دونك هذا راه درس من الدروس اللي قريناهم في لورتوغرافي ديكتي في الوحده الثانيه لي دوفوار اي لي دووا وبهذا غادي نكون كملت لا فيديو ديال اليوم اللي كان كيخص لاكتيفيتي ديال لورتوغرافي ديكتي ضمن فروض المراقبه المستمره المرحله الثانيه المستوى الخامس ابتدائي اللغه الفرنسيه الموسم الدراسي 2021-2022 كنتمنى انكم تزيدوا دعموا قناه تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم كنت معكم انا الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته